آره 100%. آره 100%. خلاص. سامورایی آره بیاید بالا پایین دیدی؟ تبلیغ بکن هر که ماهی میخواد بیاد اینجا بکن اندلی ماهی اول ماهی
آقا بیا در بیرم باید 20 تومن 20 تومن همه بخورم 20 تومن یا پول دارم بی پول بیری 20 تومن حوالا 20 تومن 25 تومن 25 تومن دوا کن جدا کن 25 تومن Sweet. بیا کاجه تا داسه چه آقا جان 20 تومن این دوانی Vepolo in sito, vepolo in sito, vepolo in sito, vepolo in sito. Vepolo in sito, vepolo in sito.
Thank you.